و این اکمون هم بپرسیم که امروز یکی جا پرواز داره. سلام علیکم اکا جان. علیکم السلام. ای دمدد و کی پرواز داری اکا؟ کلوب پرواز داری. بلیت چند پیش خریده بودی؟ بلیت دینا گرفتم 8500. دینا خریده بودن 8500 روبل. و برای مردم تاجیک، مردمی که تماشا دارن چی میگی اکا؟ برای بچهای ورونیش میگم که بچه‌ها نترسیدن. الحمدلله همه تیز بوده، رو همه تیزه. همین آدم میگذرونه 100% میری میبی. می دکومنتی با دکومنتی همه. گاب نسته. بچهای ورونیش به پیش. باشه اکا. گاب. Assalomu alaykum ба ҳамаи подписчикои ака Абдулло раҳмат подписаться мекунанд, лайк мемонанд, комментария менависанд ва дастгирӣ мекунанд. ҳозир ман қарор дорам аэропорти Душанбеда ва мехостам нархҳои билети июня ба шумо бирасонам. Душанбе Москва аз 18500 то 26000 аст. Кулоб Москва аз 18000 то 21000. Куҷан Москва аз 18800 то 22800. Бохтар Москва аз 17700 то 24200. Агар аз Москва харидорӣ кунад билетро, мо нархи рубл дар назар дорем. Дар паноҳи Аллоҳ бошед ва бар ватан соқу саломат бирасед. Ассалому алейкум ба ҳама мардами муҳоҷир, ҳама нафарҳое ки ҳама вақт канали моро дастгирӣ мекунед, комментариҳои беҳтарин менависед ва бовар карда билет мехаред. Чикали ки аввали видеода Мадина аэропорти Душанбе нарх навои билета шумо дар расон хабардор кунам ки рубл қади дар назар дошт ва агар ки ай Москва харидорӣ кунед. ва баъдан ҳозир худам нарх навои билети ай Москва ба ҳама шаҳрҳои Тоҷикистон шумо да мерасонам. برای که ویدیوی پیش مونده تماشا میکرده مثال 4-5-6 هزار بود، حاضر و خیلی نرخون نیست. قیمت چی دیگه بسیاری ها حاضرم ویدیوی پیش تماشا میکنن و بعدا زنگ بزنن میگن ویدیو تون ارزون میگن، زنگ بزنن قیمت میگن. مثال اما هر یک ویدیویی که تماشا میکنه چیزلاش اهمیت خوبتر میشوه و برای نفرایی که دکمنت میسپارن دیگرش گرانیتا فرستاد کردن در کره نرخ نوی ارمنیا تاشکند و دوشنبه را میرود که شما دا میرسونیم موزی. خب مسکو دوشنبه ای 11000 روبل تا 18000 روبل، مسکو کلوب ای 9000 روبل تا 12600 روبل، مسکو بختر ای 9000 روبل تا 15000 روبل، مسکو خوجان ای 14700 تا 16800 روبل. و برای نفرایی که گرانیتا فرستاد میکنن نرخی هم تودا ابراد در نظر داریم. ارمنیا شهر یریوانش ای 30000 روبل تا 45000 روبل، ارمنیا شهر گیومریش ای 30000 تا 38000 روبل، ازبکستان تاشکند ای 25000 روبل تا 38000 روبل، ازبکستان بخارا ای 26000 روبل تا 47000 روبل و دوشنبه خودش ای 30000 روبل تا 41000 روبل که نرخی تودا ابراد و نرخ‌هایی که ارزان گفتم یا اگر که بر وقت بگیرید، یعنی آخر ماه در مثال چیزهای دورتر در و قیمتی که 38-40,000 بود ای اگر که دستورش پگه و پگه دیگه و بعدا یک روز در نظر داشتیم مثال امروز میرین پگه میگیرید. اگر که در بین با مثال 10-15 روز پرتوین ارزانتر میغلطه. باقی پناهی الله سر بلند خونه آباد باشه. یگان سوال یگان چی باشه در کامنتاری نویسه، حرکت میکنیم که جواب گردانیم. برای نفرهایی که به دکمنت هم وزرشن گرفتنی هم با روی کردنی هم در واتساپ نویسه که نمره اکای فاروق روی که انشاءالله روی میکنن دستگیر میکنن. همه پناهی الله باشه.